السلام علیکم سنگت آک، اینو بھاز اہم ءُ ویلاگ اسے تو نن جاگہ اس ہننگ ٹی اُن اور دادے دا نذیر بلوچ ءِ ڈرائیو کننگ ٹی ءِ اور دا فیصل ءِ اور دا سمیع بلوچ ءِ اور نن ہننگ ٹی اُن، دا اہم ءُ ملاقات اسے تو نم حیران مرورے کہ نن ہرانگ ہننگ ٹی اُن اور دیر تو ملاقات کننگ ٹی اُن، مچہ دا سسپینس ءِ اور انشاءاللہ بس عنقریب ملاقات مریک۔ تو ہمو عظیم انگا انسان، ہمو بھلا انسان کہ او ننا قوم کن اسہ بھلو سرمایہ اسے، اونا ملاقات ہننگ ٹی اُن۔ تو داسہ ملاقات نا حوالہ ٹی دا ویلاگ ءِ جوڑ کننگ ٹی اُن کہ دا ویلاگ بھاز اہم ءُ ویلاگ اسے۔ فیصل، تو صحیح ءِ۔ تو ہمو عظیم انگا انسان کہ تو نن بسنن داڑے ملاقات سے ءِ۔ تو دادے نذیر احمد سلوک ءِ اور دا سمیع بلوچ ءِ۔ ننا دا بھاز اہم ءُ ملاقات سے۔ تو نن کہ ارے نا، داسہ دا ملاقات کرے کنا زند ئنا بھلا اور اہم انگا ملاقات ءِ دادے۔ تو منیر صاحب، منیر احمد بادینی صاحب ایشیا نا علاقے بھلا ناول نگار ءِ۔ فیصل رضا آفیسک۔ تو سمیع بھائی، حضور ءِ۔ السلام علیکم سر، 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 ٹھیک ٹھاک۔ سر، ترا مبارک بی گوما مچ انا اوار۔ خاص کر ما اے بازی نما اسپیشل آتگن اتی ہمیں کہ اے بازی کہ ہمیں ویلاگ یہ چلت کہ ایشیا ءِ مزن ناول نگار سر۔ مروچی آتگن سر تی ملاقات آ۔ مہربانی یار، ہمیں، جی سر۔ بہت مہربانی۔ ٹھیک ہے سر، بس دادے سنگت آک اینو نن ملاقات ءِ بسنن منیر صاحب نا کہ کل گڑا ءِ نن اوڑان ہیل کننگ ٹی اُن۔ داسہ تو شروعات ءِ، داسہ کتاب آک آستے آستے اونا مونی برسا ءُ۔ تو دا نن کہ اسہ اعزاز اسے، نن مناسب سمجھتوین کہ نن کوئٹہ غا ننے ضرور منیر صاحب تون اور ہندن ڈاکٹر صاحب تون، ڈاکٹر سلیم کرد تون، پروفیسر یوسف صاحب تون ننا ملاقات مرے تو اولی وارے وزٹ ءِ بسنک۔ سنگت آک نما بھاز بھاز منت وار۔